إذا رايد إلك أرجع شوفني الحجر يدمع، بعدها يمكن أنا أقنع وانسى اللي جرى وصار. إذا رايد نحبك حيل شوفني الشمس بالليل، بعدها انسى أنا الويل وافكر يمكن أرجع لك. إذا طار السمك بسماي وإذا نام الصقر بالماي، بعدها عود أنا يا هواي أفكر يمكن أرجع لك. إذا مطرت ترى تموز وإذا النخلة تخضر موز، وإذا التينة تذيب لك لوز أفكر يمكن أرجع لك. بعد لطن لوني لك وأصفق لك وأغني لك، على غيري دشت حيلك تحلم عيني تدمالك. إذا مطرت ترى تموز وإذا النخلة تخضر موز، وإذا التينة تذب لك لوز أفكر يمكن أرجع لك. إذا طار السمك بسماي وإذا نام الصقر بالماي، بعدها عود أنا يا هواي أفكر يمكن أرجع لك. إذا رايد إلك أرجع شوفني الحجر يدمع، بعدها يمكن أنا أقنع وانسى اللي جرى وصار. إذا رايد نحبك حيل شوفني الشمس بالليل، بعدها انسى أنا الويل وافكر يمكن أرجع لك. تصحى وكافي لا تحلم أرد ردود فيك اهتم، لو تبكي علي يا دم يا دمع اللي تشفالك. إذا رايد نحبك حيل شوفني الشمس بالليل، بعدها انسى أنا الويل وافكر يمكن أرجع لك. إذا طار السمك بسماي وإذا نام الصقر بالماي، بعدها عود أنا يا هواي أفكر يمكن. إذا الأعمى يدلي الناس وإذا الشجرة تحب الفاس، بعدها يصير عندي إحساس وأفكر يمكن أرجع. إذا الشمعة تبطل دموع وإذا اللحظة تصير أسبوع، بعدها أنهي الموضوع وأفكر يمكن أرجع لك. إذا الغربة تريح العين وإذا الواحد يصير الفين، يا قاسي عود أنا بعدين أفكر يمكن أرجع لك. إذا الشمعة تبطل دموع وإذا اللحظة تصير أسبوع، بعد أنهي الموضوع وأفكر يمكن أرجع لك. إذا طار السمك بسماي وإذا نام الصقر بالماي، بعدها عود أنا يا هواي أفكر يمكن أرجع لك.